أسأل الله بحق البيت الحرام هذا إنه يرد لكل مظلوم حقه وينتقم من كل ظالم. الله ينتقم كل من ظلمني، وأنا لي 7 سنوات داخل المحاكم بحق البيت الحرام هذا، إني ياخذ لي بحقي منه وياخذ لي بحقي من كل من ساعده في ظلمي. الله ينتقم من ظلمني 7 سنوات، 7 سنوات يا عباد الله. الله ينتقم من ظلمني وشل ميراثي. الله ينتقم، الله يجعله في ذمته لا يوم الدين. الله ينتقم كل ظالم، كل من ظلم اخته. الله يحرق قلبه بحق البيت الحرام، بحق لا اله الا الله. الله ينتقمك يا خالد، الله لا سامحك لا دنيا ولا اخره يا خالد. انا اموت قبلك ولا انت تموت قبلي، الله لا سامحك لا دنيا ولا اخره. خنت ثقة ابي فيك واهنت مكلفك، دخلتني المحاكم وشليت ميراثي وخليت عيالك يتكبروا علي. الله ينتقمك بحق البيت الحرام هذا، الله لا سامحك لا دنيا ولا آخرة، بحق لا إله إلا الله محمد رسول الله.